إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد عباد الله اتقوا الله تعالى واشكروه على نعمه العظيمة وآلائه الجسيمة لقد ودع المسلمون قبل أيام مواسم الخير ودعوا أفضل الأيام وهي أيام عاشر ذي الحجة بما فيها يوم عرفة يوم العتق من النار وودعوا يوم العيد بما فيه من عبادات وصلاة وتكبير وذكر لله ودعوا يوم العيد بما فيه من عبادات وصلاة وتكبير وذكر لله عز وجل وما يتبعه من أيام التشريق ودعوا الحج الذي هي ركن من أركان الإسلام فمن حج ولم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه فمن استغل هذه المواسم وأدى فيها ما شرع من العبادات لله عز وجل فهو السعيد إن تقبل الله عمله ومن فرط فيها وتكاسل عنها فهو المحروم الخاسر من قضى هذه المواسم في طاعة الله عز وجل فهنيئا له ومن قضاها في غير طاعة الله عز وجل من المعاصي والسفر المحرم فتعسا له ولا يلومن إلا نفسه عباد الله سؤال ينبغي لكل مسلم أن يسأل نفسه ماذا بعد الحج وماذا بعد هذه المواسم المباركة كيف حال العبد بعد هذه الفريضة وبعد هذه العبادات هل يعود الناس كما كانوا عليه قبل الحج قبل أيام عشر ذي الحجة هل تغير سلوك المؤمن من سيء إلى حسن ومن حسن إلى أحسن إن هذه المواسم ميلاد جديد للمسلم فيجب عليه أن يتوب إلى الله عز وجل وأن يجعل هذه المواسم فرصة جديدة لتسعيه أعماله والإنابة إلى ربه يقول عز وجل وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون ويقول سبحانه وتعالى يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا يجب أن يعلم المسلم أن مواسم الخير إنما هي تحول من حياة الغفلة والإعراض عن الله إلى حياة الاستقامة والإقبال على الله وإن من إضلال الشيطان وخداع النفس الأمارة بالسوء أن ينتكس كثيرا من الناس على عقبيه ويعود إلى معاشيه بعد انتهاء مواسم الطاعة فالرب سبحانه وتعالى ينادي عباده
بنداء الإيمان ليستقيموا على شرعه ويستجيبوا له ولرسوله ويتقوه حق تقاته ويعبدوه حق عبادته فهل من مجيب لهذا النداء العظيم؟ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم فاستجيبوا لأمر الله عباد الله. فالواجب عباد الله أن نصلح أخلاقنا وسلوكنا وفق القرآن الكريم وسنة النبي صلى الله عليه وسلم وعلى ما كان عليه سلف الأمة وأن نرى آثار العبادة في سلوكنا ومعاملاتنا وأخلاقنا. وأول ما يجب علينا تحقيقه هو تحقيق توحيد الله فلا نعبد إلا الله فنبتعد عن الشرك كبيره وصغيره فإنه من أعظم الجرائم. فلا أحد أكثر جرما ولا ذنبا ممن جاء بالشرك بالله عز وجل والقرآن مليء من أوله إلى آخره بالتحذير منه ومن الوقوع فيه بل حذر أفضل الخلق منه فقال تعالى مخاطبا لنبيه صلى الله عليه وسلم ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. عباد الله إن شاء الله تعالى خطبتنا اليوم يزاري خطبة يو يسالفناቸው መልካም ቀናቶች አሳልፈናል። 10 ذي الحجة እንደዚሁ ደግሞ ሐጃጆች ሐጃቸውን ጨርሰው ወደ ያገራቸው እየተመለሱ ነው። وكذلك ايام التشريق እና ከነዚህ በኋላ ሐላችን ወይም ደግሞ ባህሪያችን ምን መምሰል እንዳለበት ለማሳወስ ይሆናል ማለት ነው ኢንሻአላህ። በቅድሚያ አላህ Subhanahu Wa Ta'ala መፍራት እንደዚሁም ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala በሰጠን ታላላቅ የሆኑ ጸጋዎች አላህን ማመስገን ይገባናል ማለት ነው። ስለዚህ ሙስሊሞች የተለያዩ ኸይር የሚሰሩባቸውን ቀናቶች ሸኝተዋል ማለት ነው በቅርብ ቀን ማለት ነው። ከቀናቶች ትልቅ የሚባሉ ቀናቶች አያሙ 10 ذي الحجة ሸኝተዋል። በውስጡ እንደዚሁ የውሙል ዒትቅ ሚን النار የተባለ የዓረፋን ቀን ሸኝተዋል። وكذلك يوم العيد ሸኝተዋል بما فيه من عبادات وصلاة وتكبير وذكر لله በውስጡ ሶላት ያለበት ዒባዳዎች ተክቢራዎች አላህ Subhanahu Wa Ta'ala መዝከር ያለባቸውን ቀናቶች ሙስሊሞች ሸኝተዋል ማለት ነው። وكذلك ሐጃጆችም ትልቁን የዒባዳ የሩክኑ من أركان الإسلام ከእስልምና ማዕዘናቶች አንዱ ትልቁ ማዕዘን የሆነውን የሐጅ ስርዓት ፈጽመው ወደ ሀገራቸው እየተመለሱ ይገኛል ማለት ነው። ስለዚህ እነዚህን ቀናቶች የተጠቀመ ሰው አላህ Subhanahu Wa Ta'ala በሚፈልገው አይነት ሁኔታ በኢኽላስ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መንሃጅና ጎዳና በመከተል ከፈጸሙ እንደ አይነቱ ሰው فهو السعيد سعيد ማለት እድለኛ ማለት ይሄ ነው። إن تقبل الله عمله አላህ Subhanahu Wa Ta'ala ስራውን ከተቀበለው ማለት ነው። በዚህ ተቃራኒ ደግሞ በተካሱል በስንፍና በሸይጣንና በነፍስያ በመታለል ስራውን ያጓደለ ሰው ክልክል የሆኑ ነገሮችን የፈጸመ ሰው ይሄ ደግሞ فهو المحروم الخاسر አላህ ይጠብቀንና ከኸይራቶች የተከለከለ ከመልካም ነገሮች የተከለከለና ከሳሪ ከሚባሉ ሰዎች ይሆናል ማለት ነው። ስለዚህ መዋሲሞች የተለያዩ የዒባዳ ቀናቶች ካለፉ በኋላ ራሳችንን መጠየቅ ይኖርብናል ማለት ነው። ከነዚህ ቀናት በኋላ እንዴት ነው ባህሪያችን ተስተካክለዋል ወይ? እነዚህን አላህ ያዘዛቸው ወይም አላህ የሰጠን ትልልቅ ዒባዳዎች በውስጣቸው ብዙ ኸይራት የሚገኝባቸውን ቀናቶች ሰርተን አልፈናል። ስለዚህ ከዚህ በኋላ ባህሪያችን አኽላቃችን ተስተካክሏል ወይ የሚለውን ራሳችንን መፈተሽ ያስፈልጋል ማለት ነው።
هل تغير سلوك المؤمن من سيء إلى حسن ከመጥፎ ባህሪ ወደ ጥሩ ባህሪው ተቀይሯል ከመልካም ባህሪ ወደ መልካም በጣም ወደ ተሻለ መልካም ተቀይሯል ባህሪያችን ስለዚህ ተውበት ያላደረግንና ያልተጸጸትን ሰዎች አሁንም ጊዜው አለ ዑምራችን እስካለ ድረስ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተጸጽተን መመለስ አለብን كما قال سبحانه وتعالى وتوبوا الى الله جميعا ሁላችሁም ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተውበታችሁ ተመለሱ ነው የሚለው ايها المؤمنون لعلكم تفلحون فلاح እንድትወጡ ከምትፈሩት ድናችሁ የምትፈልጉትን እንድታገኙ يا ايها الذين امنوا توبوا الى الله እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ ወደ አላህ ተጸጽታችሁ ተመለሱ ተውበተን ነሱሃ ትክክለኛ የሆነ ተውበት ማለት ነው ሽሩጦችንና መስፈርቶችን ያሟሉ የሆኑ ተውበት ያስፈልገናል ኢንሻአላሁ ተዓላ فالرب سبحانه وتعالى ينادي عباده الله سبحانه وتعالى ባሮቹን ጥሪ ያደርግላቸዋል بنداء الإيمان يا أيها الذين آمنوا ያለ በእምነት ስማቸው እየጠራቸው እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ اتقوا حق تقاته ተገቢውን ፍርሃት ፍሩት ولا تموتن الا وانتم مسلمون ለአላህ ታዛዥ ሙስሊም ሆናችሁ እንጂ እንዳትሞቱ ይላል አላህን በብቸኝነት ተገዝታችሁ እንጂ እንዳትሞቱ በሽርክ ላይ በኩፍር ላይ በቢድዓ ላይ እንዳትሞቱ ይላል ነው አላህ Subhanahu Wa Ta'ala يا ايها الذين امنوا استجيبوا لله ለአላህ Subhanahu Wa Ta'ala ትእዛዝ ህግና ስርዓት ታዛዦች ሁኑ ተቀባዮች ሁኑ وللرسول ለመልእክተኛውም اذا دعاكم لما يحييكم ዘላለማዊ ህይወት ለምታገኙበት ነገር ጥሪ ሲያደርጉላችሁ አቤት ብላችሁ ታዘዙ ነው የሚለው ስለዚህ የመጀመሪያው ግዴታ ልናረጋግጠው የሚገባ ከሁሉም ነገር ተሕቂቁ ተውሂድላህ አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት ማምለክ የሚባለውን ይሄንን አረጋግጠናል አላረጋገጥንም ይሄንን መፈተሽ አለብን ትልቁም ይሁን ትንሹን ሽርክ ከኛ ላይ ይገኛል ወይስ አይገኝም ይሄንን ራሳችንን መፈተሽ አለብን ከነዚህ የሽርክ ተግባራት ራሳችንን ልናርቅ ይገባል ሽርክ የሚባለው አላህ Subhanahu Wa Ta'ala የማይምረው የሆነ ወንጀል ነው ሐታ ለነብያችን አለይሂ ሰላቱ ወሰለም ማስጠንቀቂያ ሰጥቷል ለነቢያቶች ሁሉ ማስጠንቀቂያ ሰጥቷል ወለቀድ ኡሂየ ኢለይከ وإلى الذين من قبلك ወዳንተ ወህይ አውርደናል ካንተ በፊት ለነበሩትም ነቢያቶች ለኢን አሽረክተ ለይህበጡን عملك ብታጋር ከአላህ ውጪ ሌላን አካል አንስተ ብትለምንና ብትማጸን እርዱኝ ብትል ጠብቁኝ ብትል ለይህበጡን عملك ስራህ በርግጥ ይሰረዛል ወለተኩነነ من الخاسرين ከከሳሪዎች ትሆናለህ የሰገድከው ሶላት የፈጸምከው ሐጅ ያወጣው ዘካ ሰደቃ ጾም ሁሉም ይሰረዛል ምን ካደረገ ከአላህ ውጪ ያሉ አካላቶችን ከለመንና ከተማጸነ ወልዮች ድረሱልኝ ሸሆች ድረሱልኝ ነቢያቶች ድረሱልኝ ጅኖች ድረሱልኝ ካለ አለቀለት ማለት ነው ስራው በሙሉ ይሰረዛል ያ ጀማዓተል ሙስሊሚን አቂዳችንን እናስተካክል وكذلك ወደ ሽርክ የሚያደርሱ ነገሮችን እንራቅ ወደ ክህደት የሚያቀርቡ ነገሮችን እንራቅ من الذهاب الى السحارة ወደ ድግምተኞች ወደ ጠንቋዮች መሄድ ወደ ጠንቋይ ሄዶ ማስፈረድ والعرافين والكهان وليحذر المسلم مسلم يتنكك من البدع والمحدثات በዲን ላይ የሚፈጠሩ አዳዲስ ፈጠራዎች ልክ እንደ መውሊድ አይነት በእስልምና የማያውቃቸው ተግባራቶች ከነዚህ ይራቅ ያ ጀማዓተል ሙስሊሚን ቢድዓ የሚባለው فخطرها عظيم اعظم من خطر الذنوب ከወንጀል በጣም የከፋ ነው ቢድዓ ከዝሙት ከስርቆት ሰው ከመግደል በጣም የከፋው ማን ነው ከተባለ ቢድዓ ማለት በእስልምና ላይ የሌለ ነገር አዲስ ነገር መጨመር ወደ አላህ ያቀርበኛል ብሎ ዒባዳን መጨመር ይሄን ልንጠነቀቅ ይገባል ويجرد المتابعه للنبي صلى الله عليه وسلم መከተል የሚገባን
ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብቻ መሆን አለበት። ማንኛውም አካል ረሱልን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብቻ ነው መከተል ያለበት ማለት ነው። ማንኛውም አካል አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት እንደምንገዛው መከተል የሚገባን በብቸኝነት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብቻ መሆን አለበት ማለት ነው። ስለዚህ ከተለያዩ ወንጀሎች ራሳችንን ልናረቅ ይገባል። ወደ ዝሙት የሚያቃርቡ ፈይስተኒ በዚና ሙስሊሞች ዝሙትን መራቅ አለባቸው። ወይቅተሪበ ሚን ወደ ዝሙት የሚያቃርቡ ወላ ሚማ يؤدي اليه من النظر الى النساء ወደ ዝሙት የሚያቃርቡ አጅነቢ የሆኑ ሴቶችን ማየት ወሰማዕ الغنا ዘፈኖችን ማዳመጥ የፍቅር ዘፈኖች የተለያዩ ወደ ዝሙት የሚስቡ ለምን فإنها والله بريد الزنا እነዚህ ሁሉ ለዝሙት ማሸጋገሪያ ድልድይ ናቸው ማለት ነው። ومن دواعي الفجور የአመጽ ተግባራትን ለመስራት ቀስቃሽ ናቸው። ስለዚህ وعلى المسلم أن يخلص ماله من الربا فإنه محاربة لله ولرسوله ከአራጣ ሙስሊሞች ሊርቁ ይገባል። በሐላል ገንዘባቸው ሊሰሩ ነው የሚገባቸው። በወለድ ገንዘብ መስራት የለባቸውም። ወለድን መራቅ አለባቸው። ለምን ወለድ فإنه محاربة لله ولرسوله ጦርነቱ ከአላህና ከረሱል ጋር መዋጋት ነው። ولقد توعد الله فاعله بالعذاب الأليم في نار جهنم አራጣ የሚበሉ ሰዎች አላህ Subhanahu Wa Ta'ala አሳማሚ በሆነ ቅጣት ዝቶባቸዋል። في نار جهنم لمن تعامل بالربا በአራጣ የሚተዳደሩ ሰዎች ولم ماله عن طريق أخذ الفوائد البنكية ትርፍ ገንዘብ እየሰጠ 100 ብር ሰጥቶ 200 ብር እንደ አይነት ስራዎችን በእንደ አይነት የሚተዳደሩ ሰዎችን አላህ Subhanahu Wa Ta'ala ከባድ የሆነ ቅጣት ዝቶባቸዋል። كما قال تعالى الذين يأكلون الربا አራጣ የሚበሉ ሰዎች لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ልክ ጅን ጥሎት ወድቆ እንደሚነሳው እየተንገዳገደ ነው የሚነሳው ኢቃማ ቀን ከቀብር ሲነሳ እነዚህ አራጣና ወለድ የሚበሉ ሰዎች ማለት عباد الله اجتهدوا alla yarakum Allah haythu nahakum አላህ Subhanahu Wa Ta'ala ከከለከላችሁ ቦታ እንዳትታዩ ጥረት አድርጉ። ወንጀል እንዳትሰሩ ያ ጀማዓተል ሙስሊሚን ወንጀል እንዳንሰራ فإن الله لا تخفى عليه خافية ለአላህ ምንም የሚደበቅ ነገር እና የሚሰወር ነገር የለም። ተደብቀን በጨለማ ብንሰራም አላህ Subhanahu Wa Ta'ala ያንዳንዷን ነገር ይመለከታል። يعلم خائنة الأعين وما تخفي الصدور نسأل الله أن يوفقنا لما يحبه ويرضاه وأن يعيننا على ذكره وشكره وحسن عبادته. أقول ما تسمعون وأستغفر الله العظيم لي ولكم من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن اتبع هداه. أما بعد عباد الله فإنه وإن انتهت هذه المواسم بما فيها من الطاعات فإن عمر المؤمن كله طاعة وكله موسم للطاعة. الذي عبادة كانتوች ቢያልፉ የሙእሚን ህይወቱ አጠቃላይ አላህ Subhanahu Wa Ta'ala በመታዘዝ ላይ እስከሆነ ድረስ እነዚህ ሁሉ መዋሲም ናቸው። ትልልቅ የሆነ አጅር የምናገኝባቸው ናቸው። እንደ ቀላል እንዳንመለከታቸው فإن الإنس والجن ما خلقوا في هذه الدار إلا لعبادة الله سبحانه وتعالى. ሰውም ይሁን ጅን በዚህ ምድር ላይ የተፈጠሩት ለሌላ ዓላማ አይደለም አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት ተገዝተው እንደሄዱ ብቻ ነው። كما قال تعالى وما خلقت الجن والإنس إلا ليعبدون ሰውንም ጅንንም አልፈጠርኩም እኔን በብቸኝነት እንዲገዙኝ እንጂ ይላል አላህ። ወይም ያዘዝኳቸው እንዲፈጽሙ የከለከልኳቸውን እንዲርቁ እንጂ ለሌላ ዓላማ አልፈጠርኳቸውም። فالمؤمن هو الذي يعبد الله في كل أوقات ሙእሚን ነው በየወቅቱ በሁሉም ወቅት አላህን የሚገዛ فكل دقيقة من ليل أو نهار هي عنده موسم من مواسم الطاعة. ያንዳንዷ ደቂቃ በሌሊትም ይሁን በቀን አምልኮት የሚፈጽምባት በሙሉ መዋሲም ነች።
ትልልቅ የሆኑ አጅሮች የሚያገኝባት ነች فيتقلب بين العبادات በአምልኮቶች ውስጥ ነው የሚሽከረከረው ሙእሚን فيومه مليء بالخير ዙሁርን ሰግዶ ቀጣይ አሱርን ይተባበቃል አሱርን ሰግዶ ቀጣይ መግሪብን ይተባበቃል መግሪብን ሰግዶ ኢሻን ይተባበቃል ኢሻን ሰግዶ ሱብሂን ይተባበቃል ሰኞና ሐሙስን ይጾማል አላህ ለወፈቀው ማለት ነው አያመል ቢድ የሚባሉ በወር ውስጥ 3 ቀናቶች ጾም ይጾማል ሁሉም እያንዳንዱ ደቂቃና ሰከንድ ወደ አላህ የሚቃረብባቸው ጊዜያቶች ናቸው فهذه الصلوات تمر على المسلم 5 مرات 5 ወቅት ሶላት 5 ጊዜ ያልፋሉ በ24 ሰዓት ውስጥ ማለት في اليوم والليله مع ما بينها من النوافل والرواتب ከፈርዱ ጋር ሱና ሶላቶችም ተጨምረው ረዋቲብ የሚባሉ አሉ ነዋፊል የሚባሉ አሉ በአጠቃላይ በ24 ሰዓት ውስጥ እነዚህ ረዋቲቦች የፈርድ ሶላት የሌሊት ሶላት ተደምሮ ወደ 40 ረካዓቶችን ይሰግዳል ይላል አንድ ሙስሊም ማለት ወደ 40 የሚሆኑ ረካዓት ማለት وكذلك تلاوة الكتاب تلاوة كتاب الله الله سبحانه وتعالى القرآن ማንበብ ዒባዳ ነው አላህን መዝከር አላህን ማስታወስ ዚክር ማድረግ ሱብሃንአላህ አልহামዱሊላህ አላሁ አክበር لا حول ولا قوة إلا بالله ذكر مذكر والاستغفار والتوبة تتسطو مملس والإنابة وغير ذلك من أنواع العبادة التي يتقرب بها العبد إلى ربه ودقيتهم يقربባቸው የአምልኮት ዘርፎች ናቸው ማለት ስለዚህ ከአላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ እነዚህ የምንፈጽማቸው አምልኮቶች ተቀባይነት እንዲኖራቸው ሁለት ትልልቅ የሆኑ መስፈርቶች አሉ እነሱም ኢኽላስና ሙታባዓ የምንፈጽማቸው ለአላህ ብለን መፈጸም ለይዩልኝ ለይስሙልኝ ሳይሆን ለአላህ ብለን መፈጸም ሁለተኛ የምንፈጽመው በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባዘዙን ስርዓት መሰረት መፈጸም እነዚህ ሁለቱ ከተማሉ كانت مقبولة عند الله كالله سبحانه وتعالى ዘንድ ተቀባይነት ያገኛሉ ያ ጀማዓተል ሙስሊሚን ተቀባይነት ያገኛሉ كما قال تعالى فمن كان يرجو لقاء ربه ከጌታው ጋር መገናኘትን ተስፋ የሚያደርግ ሰው فليعمل عملا صالحا عملا صالحا عملا صالح መልካም የሆነ ስራ ይስራ መልካም ስራ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ህግና ስርዓት ተከትሎ መስራት ነው ولا يشرك بعبادة ربه أحدا በጌታው ማምልኮት አንድንም አሻርክ አጋራ ለይዩልኝ ለይስሙልኝ እንዳይፈጽም ስራው የሚፈጽመውን ስራ ለአላህ ብሎ ይፈጽም አላህ ስላዘዘው ብቻ ማለት እነዚህ ከተማሉ ተቀባይነት ይኖረዋል ዒባደላህ صلوا وسلموا رعاكم الله على محمد بن عبد الله كما أمركم الله بذلك في كتابه فقال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وقال صلى الله عليه وسلم من صلى علي صلاة صلى الله عليه بها 10 اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر من نصر دينك وكتابك وسنة نبيك محمد صلى الله عليه وسلم اللهم انصر إخواننا المسلمين المستضعفين في كل مكان اللهم كن لهم ناصرا ومعينا وحافظا ومؤيدا اللهم آت نفوسنا تقواها وزكيها أنت خير من زكاها أنت وليها ومولاها اللهم اغفر لنا ولوالدينا ووالديهم وذرياتهم وللمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات على أحياء منهم والأموات ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وآخر دعوانا أن الحمد لله رب العالمين